مسنون. يا أهل الفزعة المشهودة محتاج اليوم خيل تنهض مسروجة من أرض الدور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. خيل تنهض مسروجة لتراب تهيم محتاجين تعنوها بتاليها الليل. جانب راس الفزعة ما يصبح ليل وندريكم طولها وهذا المذكور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. ساعة بساعة مناطركم واركب عدوك يا هل تسلش بطاكم ذوق من اللوم. زيد غادي وش جاكم شوف المحسوب يمكن شانت جيرتكم يا جار سرور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. مو عاد كنتم طول صحتوا ناديا نظن تبعد كم خطوة دور وتقيد مشهودة لك تطويها بيوم حجيت القاع بأمر الباري جواك الدور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. حالم عسرة ويا زيكم يا الحجي نوم انهض شوف المتراد ومن نومك قوم يا نطاح الشدايد يا القاد القوم. ادري بزودك تلقيها ادري بزودك تنهيها بلقحة باكور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. ادري بزودك لي صحنة تبين شارات وادري بخيلك بالشدة دوم مغيرات. عبل وراها الحجي مهموم يبات ملزوم يمس بفرحة وحال ميسور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. هل يقضب شارب كون التالي هيكون حرب بصدر المتعدي وسيف مسنون. بيهم شيمة وغير الخصم يشلون يبيسر حجمه لله لو مسك جور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. يا بن نايف يا محمد يمكن عافوك لشار المعلومة ومعدي مروك كان البيهم هدوة بشدة يخلوك من حكي الماء يتسولف ضيف الهسطور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. والله المسني الضيم وما كان امداد ابو صالح لبناها سولف بغداد. ادري بحق المسلوب بسرهم ينعاد وادري انطبوا عن حوما خفقات صدور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. يا ابو صالح سكان الدور مقصرين اشكيلك من نومتهم صاروا جسلين جانوا وقت الشدة صفوف مسربين قطاع مسوي البال وما ظن ناظور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. قولوا صالح والبسنا وجمع الشجعان ان الموضوع معقد والهم كثران بغول الوسط الحلة مطفى النيران لازم كلهم يلفون وما حد معذور. نعمي بعيون الديرة ونفك خلف بحزن ماخذها قبل المكسور. صل وسلم يا ربي وزيد التسليم كثر بارك يا عالي يا مسير الغيب جاك تفرج عنا لو مسنا الضيف يا هالحبيب الغالي مصباح النور. نعمي بعيون الديرة ونفك خلف. الحبيب الطبيب محمد.